الحمد لله رب العالمين، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد۔ واجہ جستیں کہ امام کہ استیں صف، امام پشتا کہ آ برابر ببا یا کہ اگہ مثلاً امام چپیں نیمگا انت تو مقتدی راستیں نیمگا انت، درست یک سیڈ یا امام، تو اچ طور ہیں۔ افضل و مستحب ہمشیں اور ہمیں سنتیں کہ امام توکا بوشتیت اور صف آئی پشتا برابریا ببی، یعنی چپ و راستا دوئیں نیمگا ببیت، امام وسطا بیت۔ و ہمے ڈولا ہدی و کہ استیں آ سنتیں نبی صلی اللہ علیہ وسلم۔ تو البتہ راستیں سیڈ افضل تریں، انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہیں۔ امام راستیں نیمگ تو صف وقتے کہ داخل بہ کائے، افضل تریں۔ تو گندے کہ صف راستیں نیمگا ہوں حالیگیں، دوئیں چپیں نیمگا ہوں حالیگیں۔ راستیں نیمگ افضل تریں، تو اودا صفا گرے۔ یا کہ تو پیسرا کائے دنگا صف نہ بستا، دوئیں نیمگ حالیگاں، تو راستیں نیمگا روئے افضل تریں۔ اے افضل تریں۔ اے ہما وقتا کہ مثلاً صف برابراں یا کمکے کمی گیشی، بلے چو کہ اگاں سک یکیں نیمگا صف راستا مثلاً بہ بی تو چپا صرف یک مردم دو مردم بہ بی امام، اے امام کہ استیں بایدیں آہاں گوشت کن کہ لہتے چپیں نیمگا بیائے۔ تو اصل ہمشیں کہ صف برابر باں دوئیں نیمگا، بلے اگاں یکے آتک، یکے زیادہ گی بیت، گڑا راستیں نیمگ افضل تریں کہ مردم آ نماز وانی۔ واللہ اعلم۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔